مرچی 23 تاریخ ءِ سہب ءَ ما پاد اتکگیں، مارا اے آئی ءِ لاش تحفہ ءَ ملتا۔ یکیں ہپتگے مارا مطلب ہپت لاش، ژانگولیں لاش بوتگ کہ ہپت لاش مارا دست کپتگ۔ سے چار روچ ءَ ساری اے بالگتر ءَ کہ واقعہ بوتگ ءَ، اے گونڈل کہ ہمے وڑا جتگ اتاں، بلاسٹ یا دور داتگ اتاں، اے ہم ہمے وڑا اے واجہانی کسٹڈی ءَ اتاں۔ بلوچستان کے شہر تربت میں دکاندار بالاچ ولد مولا بخش کو سی ٹی ڈی کی جانب سے جعلی مقابلے میں قتل کرنے کے خلاف اور سی ٹی ڈی کے ذمہ داروں کے خلاف ایف I R درج نہ کرنے کے خلاف تربت شہر کے مرکزی چوک پر دوپہر 2:30 بجے رات تک دھرنا جاری رہا۔ دھرنے کے لواحقین کی رہنمائی حق دو تحریک بلوچستان اور بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی بساک کے رہنما کر رہے ہیں۔ اس موقع پر سیاسی رہنماؤں اور بالاچ بلوچ کی فیملی ممبر نے میڈیا کو بتایا۔ بالاچ استیں 29 اکتوبر ءَ شپ ءِ 1 بجہ لوگ ءَ چہ آوار جنگ بوتا۔ و فورس چیزے و دبونکا بوتگاں، چیزے پولیس ڈریس ءَ بوتگاں، ما ہمے جج کتا کہ سی ٹی ڈی ایں۔ و پدا 20 ءَ استیں آیاں یک ایف آئی آرے کتا سی ٹی ڈی ءَ بالاچ ءِ خلاف ءَ کہ آئی ءَ را بارودی مواد گون بوتا۔ آرتا استیں 21 تاریخ ءَ کورٹ ءَ پیش کتا۔ کورٹ ءَ چہ 10 روچ ءَ آئی ءَ استیں جوڈیشل ریمانڈ لوٹتا سی ٹی ڈی ءَ، و عدالت ءَ آئی ءَ را 10 روچ ءَ ریمانڈ داتا۔ ما مطمئن بوتگاں کہ عدالت ءِ ہرچی کارروائی مارا سر و چم ایں، مئے گونڈو ءَ تحقیقات کن، جست کن، ہرچی آئی ءِ جرم ایں، آئی جرم ءِ آئی ءَ را سزایا بداں۔ مرچی 23 تاریخ ءِ سہب ءَ ما پاد اتکگیں، مارا اے آئی ءِ لاش تحفہ ءَ ملتا۔ مئے مطالبہ ہمیش ایں کہ مئے صوبگین ما یک لاشے زرتا ادا نشتگاں، مئے کرا یک مردمے نہ، شما چیا نشتگ؟ یک پسے لاشے نہ، یک انسانی لاشے۔ آ یکے امانت بوتا، سی ٹی ڈی امانت جج ءَ داتا کہ 10 روچ ءَ تئی امانت ایں، 10 روچ ءَ بعد بیارے پدا منی کرا پیش کن۔ بلے آئی ءِ باوجود آئی ءِ دومی روچ ءَ 23 تا 21 ءَ پیش بی، 23 تاریخ ءَ آئی ءِ لاش کپی۔ گڑا ما چہ کیا توقع بدارم؟ آ گوشتا عدالت، ما عدالت ءَ و پیش بوتا۔ چلو آ وڑا جتے کشتے دور دا، ما و انگتاں آ گپا را وتی دلا جت کہ بارے کیا جت، کیا کشت دور دا۔ بلے چو کہ یک مردمی امانت بوتا، امانت ءَ را خیانت کتا، و بایدیں آئی خلاف ءَ سرکار کیس بکن، مارا استیں، مئے استیں مطالبہ پورا بکن، مارا استیں انصاف بداں۔ ما ادا نشتگیں کہ انصاف یہ واسطہ، بلے ما ادا ہچ گندگا نہ، نہ سرکاری مردمے کہ، نہ ادارہ نی مردمے کہ، نہ گوما گپ جاں۔ و ظاہر ہے یک انسانے مرتا، یک مردمی کسٹڈی ءَ مرتا، و کم سے کم بیایاں گوما گپ بجناں، مئے مطالبہ چیاں؟ اگہ مئے جائزیں مطالبہ ہوں، مئے منت، یہ ناجائزیں مطالبہ ما نہ کنیں۔ فی الحال مئے و ہمیشیں کہ ما ادا احتجاجی کنیں، لوکلی سطح تک مئے گپ چکا حد تک گوشدارگ بی، چکا مئے گپانی سرا استیں آ عمل کناں۔ اگہ پدا رندا لائحہ عملا ما رندا ترتیب دیں، فی الحال ما ہمدا وتی احتجاج جاری کتا نشتگیں۔ ما ایشی ءَ را مطلب بلوچ ءِ کشت و کوش ءِ یا کہ بلوچ ءِ جینوسائیڈ ءِ نوکیں طریقہ ءَ سمجھیں کہ مطلب بلوچ ءِ ساری ءَ ہم جینوسائیڈ کنگ بوتا، الگ الگ طریقہ آں بلوچاناں برتا، سالانی سال بند کتگاں و پدا ٹارچر سیلانی تہا انچیں اذیت داتگاں کہ آ خوفناکیں اذیت بوتگاں یا کہ عبرتناکیں اذیت بوتگاں، آہاں دئیگ بوتگاں۔ و ایشی ءَ چہ رند پدا سال دو سال ءَ بند کتگاں، پدا آہانی ژانگولیں لاش دور دئیگ بوتگاں۔ و مرچی ما گندیں کہ 2 سال ساری یا کہ سالے و کپے ساری اے فیک انکاؤنٹر والا معاملہ شروع بوتگ کہ فیک انکاؤنٹر ءَ پیسرا کہ مطلب بلوچی لہتے نوجوان جنگ بوتگ اتاں، تابش زی اتاں کہ آہاں ہمے بیان داتگا کہ میڑ ءَ جنگ بوتگاں یا کہ جنگ ءَ جنگ بوتگاں، بلے گپ اصل اے بوتگ کہ آ لاپتہ افراد بوتگاں یا کہ نامعلوم چست کتگ و گار و بیگواہ کتگاں، ہما مردمانی لاش بوتگاں کہ ویرانگاں دور دئیگ بوتگاں۔ ہما روچا چہ مطلب مروچی بلوچ ءِ توکا یا کہ بلوچستان ءِ توکا اے کار برجاہ ایں یا کہ ریاست ءِ اے پالیسی یا کہ جینوسائیڈل ٹیکٹس برجاہ ایں، تو ہمے حساب ءَ روان ایں و روچے مطلب بلوچاں گراں، گار و بیگواہ کناں و ماہانی ماہ بند کناں، سالے ءَ بند کناں، پدا کشنت و دورے دیاں، روڈانی سرا جننت و دورے دینت یا گاڑیانی توکا کننت، بمب جننت کہ جنگ ءَ جنگ بوتگاں یا دیم پہ دیمی میڑے ءَ یا جھڑپے ءَ جنگ بوتگاں۔ نوں ادا چہ ما زانت کنیں کہ ریاست بلوچ ءِ بوگ ءَ وش نہ یا کہ بلوچ ءِ زانت ءِ گار کنگ ءِ واسطہ یا بلوچ ءِ نسل ءِ گار کنگ ءِ واسطہ یا کہ بلوچ ءِ پدریچ ءِ گار کنگ ءِ واسطہ یا کہ بلوچ ءِ راجدپتر ءِ گار کنگ ءِ واسطہ وڑ وڑیں پندل سازگا ایں و روچ ءِ مروچی مطلب آئی ءِ کشت و کوش ءِ پالیسی جاری ایں و ہرچ وڑا مطلب بلوچ نسل کشی ءَ کنگا ایں و آئی توکا شدت آرگا ایں۔ شدت ءَ ما اے حساب ءَ دیت کنیں کہ یکیں ہفتگے مارا مطلب ہپت لاش، ژانگولیں لاش بوتگاں کہ ہپت لاش ہم مارا دست کپتگاں مرچی الگ الگ ایریا آنی بوتگاں۔ و ہما مردماں کہ گار و بیگواہ کنگ بوتگاں، جیسے کہ بالاچ گوستگیں اکتوبر ماہ ءَ 29 تاریخ ءَ گار و بیگواہ کنگ بی و مرچی لاش دور دیگ بی و ہمے گوشگ بی کہ مطلب میڈیا جنگ بوتگاں، جنگ جنگ بوتگاں۔ ادا چہ ما زانیں کہ مطلب ریاست ءِ نوکیں پالیسی اے کہ بلوچ ءِ کشت و کوش ءِ توکا شدت آرگا ایں۔ سے چار روچ ءَ ساری اے بالگترے کہ واقعہ بوتگ ءَ، اے گونڈل کہ ہمے وڑا جتگ تاں، بلاسٹ یا دور داتگ تاں، اے ہم ہمے وڑا اے واجہانی کسٹڈی ءَ تاں۔ ادے مستریں ثبوت اش ایں کہ اے واجہ کہ میت ایر ایں شہید بالاچی، اے آرگ بوتا عدالت ءَ 21 تاریخ ءَ پیش کنگ بوتا جج ءِ دیما۔ پدا ایشی ءَ 29 تاریخ ءَ غالباً دوبارہ پیشی بوتا، اے ریمانڈ ءَ سی ٹی ڈی والیانی کرا بوتا۔ چہ چی باوجود فیک انکاؤنٹر ءَ جنگ بی کہ گوما مقابلہ ءَ جنگ بوتا، انتہائی شرم مقامے۔ او بدقسمتی ایشی کہ تنگی تک اے وقت ءَ مردم نشتگاں، ہچ وڑیں سرکار ءِ نیمگا چہ ٹیمے بیت ادا کہ شمئے مسئلہ مسائل چیاں، اے وڑیں کس نیتکا۔ باقی فیملی ءِ گوما مئے گپ رپ جاری اے، فیملی ءِ زیات مردمانی گوشگ اش کہ دیمے سٹپ اش کہ ڈی بلوچ ءَ بند کنیں۔ ایشی واسطہ تنگی ما صلاح مشورہ کنگا ایں، کوشش کنیں ہرچ فیصلہ کہ آ کناں ما گناہ ہرچ وڑا گون ایں گوں۔ باقی ایشی ما سمجھیں کہ وجہ اے ہما بلوچ نسل کش پالیسی کہ ہستے ہمائی یک تسلسلے۔ پدا ما ہنو کہ اسپتال ءَ شتیں، سیف ءَ گونڈو کہ میتی اسپتال ءَ پدا برگ بو لوگا، ما آہاں ہم ہمے ریکویسٹ کو کہ شما اگہ چوک سرا کائے، ما گوں شما ہرچ وڑا گون ایں گوں۔ آ فیملی چو من اندازہ ہمے وڑ بو کہ سک پریشر دیگ بوگا ات کہ اے ساعت ءَ ما اوشتاتگ اتیں ہم، یک دو چو نا مشکوکیں گاڑی اتکو آ واجہانی گوما چو اے مردم گاڑی والا چو گپا لگتاں۔ من اندازہ بو کہ سک شانا چو پریشر دیگا آیاں۔ و ہنون تک میسج اتکگا غالباً کہ آئی شام تدفین فیصلہ کتا۔ منی اندازہ ہمشی کہ آہانا زیادہ پریشر دیگ بوتا۔ باقی قوم ءَ یکے ریکویسٹ ءَ کنیں کہ اے وڑیں ساعت ءَ کم از کم اتحاد و اتفاق مظاہرہ بہ بی کہ یک چیزے کہ دیما ایں، اے منی خیال ءَ اے عدالت ءِ ہم بے عزتی ایں کہ جج ءِ دیما کسے پیش بوتگ و 29 تاریخ ءَ دوبارہ لوٹگا ایں۔ اے وڑیں ساعت ءَ کم از کم یکے مطالبہ ءَ ما کت کنیں کہ آرو کہ سی ٹی ڈی ہستیں، آ دیما آرگ بی تو آئی ہلاپ ءَ باقاعدہ ایف I R king بہ بی۔ کہ چونیں عملے کہ آ تئی کسٹڈی ءَ بوتگ و تئی ذمہ داری بوتگ کہ آئی ءَ دوبارہ پیش کنے۔ سی ٹی ڈی ءِ جعلی مقابلہ ءِ توکا مئے بلوچیں برات کہ آیانی اریسٹ کتگ بوتگ آیانا و آیانی گمشدگی کتگ بوتگ جبری و آئی ءَ چہ بعد آیانی اے حسابا جنگ و دور دیگ ءِ ما مذمت ءَ کنیں۔ و اے ویل کہ روچے یک دمگی ءَ بوگاں، برے تجابان ءَ، برے ہوشاب ءَ، باندا کیچ ءَ بیت، اے مزید حالاتاں خرابی ءِ نیمگا براں۔ و مئے اے چیز گوں حکومت پاکستان ءَ، گوں وزیر اعلیٰ بلوچستان ءَ و وزیر دفاع ءَ، اے گوں ما اے التجا ایں کہ خدارا نوں بس کنے و اے ویلاں بند بکنے و بلوچ ءَ را بزورے یک جاگہ بکنے وتی کوپگا بندے۔ چیا کہ یک مردمے کہ آئی ءِ کیس آلریڈی چلگا ایں، آ عدالت ءَ پیش بوگا ایں و آئی ءَ را اے حساب ءَ بے دردی قتل کنگ و آئی ءَ را جعلی انکاؤنٹر، فیک انکاؤنٹر ءِ نام ءَ کہ ما فیک انکاؤنٹر ءَ اے مردم جتگ آں و ایشی ءَ ما مذمت ءَ کنیں و انشاءاللہ ما گوں فیملی ءِ گوما شریک ایں، گوں فیملی ءِ گوں آیانی درد و غماں ہوار ایں گوں و انشاءاللہ ہاتھا نشتگ آں ما آیانی گوما ایں۔ انہوں نے کہا کہ 2:30 بجے سے رات تک دھرنے پر بیٹھے ہیں، حکومت کی جانب سے کسی نے رابطہ نہیں کیا، اس لیے حکومتی سرد مہری کے سبب دھرنے کو ڈی بلوچ شاہراہ پر شفٹ کریں گے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔